جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، تکی سکنے ہو ماشاءاللہ ویدر انتہائی خوبصورت قسم نا۔ الحمدللہ ولاگ ہوئی گیا۔ سب تو پہلے welcome back to the new vlog۔ ہاں جی، بالکل ماڑیاں بھینو تے ماڑے بھرا اور میرے بزرگو، گڈ مارننگ۔ گڈ مارننگ تے نہ آخی سکنے ماشاءاللہ، پر اساں نی گڈ مارننگ ہے، اساں ہنے اٹھے ہاں جناب، مسے نماز عصر ادا کیتی ماشاءاللہ، تے ہن ریڈی شیڈی ہویا تے جلنا سی ڈڈیال، کوئی دو چیزاں گھنیاں سیاں۔ اے ماشاءاللہ ماڑے کاکے نیاں برتھ ڈے، تے جناب برتھ ڈے وے تے کوئی چیزاں ماشاءاللہ کیک شیک گھننا پینا، کوئی ہور سپیشل چیز ماڑے نکا پتر آہل عثمان اعظم اس نیاں برتھ ڈے۔ تے او جناب جساں چیزاں گھنساں، راستے چ جناب ملسی میری یار، میرا محبوب، میرا ککڑی، اس کی جناب، اس کی تھوڑی جی کلاس شلاس گھننی سی، پتہ روز ملنا ہونا۔ راشد شبیر لومڑ او وی ہوسی، تے انہاں کی نال جلساں تے تکنے کہڑے کہڑے سلسلے، کہڑے کہڑے معاملات ہوسن۔ ہن دیر نہ کرنے آں، جلنے آں ڈڈیال، کرنے آں اج برتھ ڈے نی شاپنگ۔ جناب تساں تکی سکنے ہو جناب، ہانڈیاں نا مرحلہ شروع ہوئی گیا۔ تے ہن جناب بنی رہے سلونے چاول، ودھیا قسم نے، پیاز شیاز پئی گیا، براؤن شراؤن ہونا پیا۔ تے نالو نال پھر جناب کھانے شانے بنسن نا، ماڑا جانی دشمن وی اس کنا اچھا ہے۔ اس کے جناب سے پتہ کھانے پچھے تے ٹینا ہی ٹینا نا۔ تے جانی دشمن نے مارے کچھ نہ کچھ پکانا پیسی نے، کیا بانے ہو؟ اے جناب تساں تکی سکنے ہو چائنیز نوڈلز وی ماشاءاللہ تیار ہوئی گئے، ودھیا قسم نے جناب۔ اج ماڑے پترے نی ظاہر ہے کہ برتھ ڈے، کوئی سم تھنگ لائک سپیشل بنانا ہی سی نا۔ تے اے جناب اے تکی گھنو ثاقب جلا جناب، ثاقب ایسی نا جلا اس نے اگے کھانے ٹکسن نا، میں آنا کوئی ٹہی پیسی اس ایسا۔ ہور می کوئی نہ دیو، پر چائنیز نوڈل می دیو، پر میں وی ترسائی ترسائی تے دیساں اس کی۔ تے جناب اے ریڈی ہوئی گیا تے چوزا شوزا بننا پیا، ہانڈیاں شانڈیاں بنی رہیاں۔ اے جناب تکی سکنے ہو، ادھر چوزا شوزا وی بنی رہیا۔ اوئے ہوئے، بڑی گرمی ہے اوئے۔ تے اے جناب چوزا بنی رہیا، چاول بنی رہے، اس تو بعد جناب کوئی مٹھا شٹھا، کیک شیک وی جناب آرڈر کرساں، جلساں بازار سائیڈ۔ پہلے میں کھانے شانے ریڈی کری گھننا نا۔ تے جانی دشمن نے مارے کھانے تے پھر ریڈی کرنے پیسن، ظاہری گل ہے، کھانے نا تے دیوانہ دنیا نا ہائی لیول جیہڑا بھکھڑ آ نا، او ثاقب نواز کشمیری ہے۔ تے اے جناب تکی سکنے ہن چولہے وچ بیٹھا ہاں، تے ہانڈی کی میں لائی رہیا ساں، اے چوزا شوزا بنانے پے آں۔ ثاقب وی بس تھوڑی دیر جی آونا ہوسی، پہلے جساں کوئی کیک شیک آرڈر کرنے آں، تے اس تو بعد پھر تساں اگلے سسٹم دساں۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب آئی گیا سمانی سٹور نے اندر، تے اتھا اساں کیتا سا کیک آرڈر، کیک ماڑا ریڈی ہوئی گیا۔ تے ہن جناب اس کی جناب اتھا اساں، ہاں جی استاد جی، اس پر لکھائی لکھنی سوہنی جی، جس طرح ماڑا پتر سوہنا نا، لکھائی سوہنی ہونی چاہیے، نہیں تے بعد چ جھگڑا ہوئی جاسی اساں تساں نا۔ چلو اس پر لکھانے شانے آں، تے اس بعد تساں دسنے آں۔ تے بلیزر چاہیے نا، جو نہیں اس ہونا، ہاں ہاں، بس پارکنگ، تے مڑی پھوکاں شوکاں وی۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب فائنلی تکی سکنے ہو سمانی سٹور پر آئی گیا۔ اے جناب سارا سمانی سٹور ہے۔ تے اے جناب تکی سکنے ہو، تے اتھا جناب میں کیتا سا کیک آرڈر۔ تے اے تکنے نا، اے وی ماڑے پچھے پچھے پہنچی آئے، اللہ خیر کرے۔ انہاں کی میں ایسا سے پہلے جساں ڈڈیال جناب، پہلے کیک گھنساں راج صاحب، تے ڈڈیال جڑی سی شاپنگ کرنی سی ماڑا بھرا، کیک سوتی کی لیا تے جساں شاپنگ کرنی۔ واہ۔ دیکھ لان دی تھوڑی دتی، کنجر قسم نے آدمی۔ مطلب دتی کوئی جی۔ آنا میں منہ کھولیا، اے ذرا قبر چونجی دتی سی۔ اللہ یار دوستا، کیا ہوئی سکتا ہے؟ نصیباں دی ہے کچھ تاں۔ اے ماڑا کیک وی آئی گیا، ماشاءاللہ، ودھیا قسم نا۔ اور اس پر ناں لکھاساں جی، لکھائی شائی ہوسی۔ تے اس کیک نا راج صاحب بڑا فلیور زبردست ہے، ٹیسٹ کرساں اسے مزہ آئی جاسی، چس آئی جاسی۔ ہائے ہائے، میں آنا کہ چس ایسی۔ چلو ناں لکھائی گھناں تے پھر تساں دسنے آں۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب آئی گیا سمانی سٹور نے اندر تے اتھا اساں کیتا سا کیک آرڈر، کیک ماڑا ریڈی ہوئی گیا۔ تے ہن جناب اس کی جناب اتھا اساں، ہاں جی استاد جی، اس پر لکھائی لکھنی سوہنی جی، جس طرح ماڑا پتر سوہنا نا، لکھائی سوہنی ہونی چاہیے، نہیں تے بعد چ جھگڑا ہوئی جاسی اساں تساں نا۔ چلو اس پر لکھانے شانے آں، تے اس بعد تساں دسنے آں۔ تے بلیزر چاہیے نا، جو نہیں اس ہونا، ہاں ہاں، بس پارکنگ، تے مڑی پھوکاں شوکاں وی۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب فائنلی تکی سکنے ہو سمانی سٹور پر آئی گیا۔ اے جناب سارا سمانی سٹور ہے۔ تے اے جناب تکی سکنے ہو، تے اتھا جناب میں کیتا سا کیک آرڈر۔ تے اے تکنے نا، اے وی ماڑے پچھے پچھے پہنچی آئے، اللہ خیر کرے۔ انہاں کی میں ایسا سے پہلے جساں ڈڈیال جناب، پہلے کیک گھنساں راج صاحب، تے تے فیر ڈڈیال جلی سے شاپنگ کرنے سے، ماڑا بھرا کیک سوتی کی نیا تے جلساں شاپنگ کرنے۔ واہ۔ دیکھ لان دی تھوڑی کنجر قسم نے آدمی۔ مطلب دتی کوئی جی۔ آنا میں منہ کھولیا، اے ذرا قبر چوں نہیں دتی سی۔ اللہ یار دوستا، کیا ہوئی سکتا ہے؟ نصیباں دی ہے کچھ۔ اے ماڑا کیک وی آئی گیا، ماشاءاللہ، ودھیا قسم نا۔ اور اس پر ناں لکھاساں جی، لکھائی شائی ہوسی۔ تے اس کیک نا راج صاحب بڑا فلیور زبردست ہے، ٹیسٹ کرساں سے مزہ آئی جاسی۔ چس آئی جاسی۔ ہائے ہائے، میں آنا کہ چس ایسی۔ چلو ناں لکھائی کناں تے فیر تساں دسنے آں۔ اے جناب بھائی اور کیک لکھائی کری رہے، ہیپی برتھ ڈے عاقل عثمان۔ واہ جی واہ، کیا ہے بات ہے۔ چلو پورا لکھن دیسی، فیر نظارے کرانے ہیں نا۔ تے اے جناب ماشاءاللہ لکھائی لکھن کی، ماشاءاللہ ہیپی برتھ ڈے عاقل عثمان۔ واہ جی واہ۔ تو ہن جناب اس کیک استاد جی ماڑا پیک کرو۔ تے فیر جناب جلنے آں گھر، دوئے بندے وی اچھنے پئے، تے فیر جناب تساں کی دساں برتھ ڈے کیا کیا بنتا، اسے پہلے تکی رہے ہو، تے جناب اس کھانے شانے ٹیسٹ ہی بس ہے نا، کیا بنے۔ جناب تکی سکنے ہو جتھے او بچیاں نے چیزاں گھنو نا، او جڑا بندہ بچہ کوئی 9 سال، کوئی 8 سال، 6 سال، تے میں چائی گھندا ماڑا نکا ہویا 3 سال نا، تے جناب اے چائی گھندا۔ کینڈلاں وی رکھو نال۔ کینڈل وی جناب آئی گئے۔ غبارے کہڑے دیاں تسیں؟ غبارے جناب ہیپی برتھ ڈے آلے، بلیک تے سکن لبھی جاسن۔ لبھی جاسن، لبھی جاسن۔ بلیک سکن ہیپی برتھ ڈے آلے دئی اوڑو جناب۔ اے جناب بھائی احتشام عثمانی سٹور نے آنر۔ اے جناب ماڑی خدمت کری رہے، اس لے ککڑی ادھر پھرنی پئی تو او سفیان صاحب ہے۔ جلدی کرسو، جلدی کرسو۔ سامنے، سامنے جناب پوری دنیا کی جناب خوب کری لٹی رہے۔ ہاں جی بالکل ماڑی بہنو تے بھراؤ جناب، اگے راشد کی ملیا، ککڑی کی ملیا، تے اساں کی ایک ہور پاپا لبھی گئے تے ماڑا کیوٹ لٹل فین ہی لبھی گیا۔ السلام علیکم۔ بسم اللہ پاپا، بسم اللہ، کیا حال ہے؟ اور سناؤ، ہیلو، how are you? اور اپنی سناؤ؟ You okay? Good. Where you going? ختم کھادا سی۔ ختم کھادا نے؟ موجاں ماری گئے ہو۔ ہن کوئی چاہ شاہ پین جلے ہو؟ مہربانی۔ کیا گپ ہے؟ بہترین جی، زبردست۔ اے پھرنے پہ گپ شپ ہوئی رہی۔ ہاں۔ اچھا، اتھا ہی کوئی دو چار دھیاڑے۔ ہاں۔ آنے گرمی خوب کڈی آ۔ ہاں جی، گرمی کون محسوس ہونی؟ You not feel hot? You feel in? ہاں، اس کی بھیجی اوڑو، تساں بھاویں ڈیے رہے ہو۔ ہاں۔ کیونکہ اس طرح گرمی ہے، بچہ ہے نا۔ کیونکہ بچے ڈری جانے ہونے نا۔ بس، اے جلے کوئی نکے، ماڑے نکے نے برتھ ڈے ہے۔ اے، ہاں۔ تو اس نے کوئی شاپنگ کرنی سی، کوئی جناب۔ کدوں برتھ ڈے نے؟ اے برتھ ڈے بس اج ہی ہے۔ حاضری دیاں جی برتھ ڈے پر۔ یار، تیاں نہ کر، پچھوں موٹر سائیکل مارنا۔ اے، اس نے کوئی شاپنگ کرنی سی۔ ہن جلے ڈڈیال۔ چلو انشاءاللہ۔ تکو نا، ہن برابر آئی گئے نا۔ برابر آئی گئے نا۔ چلو، تساں پیو چاہ، ہن جلے ڈڈیال۔ انشاءاللہ گپ ہوسی بڑا۔ انشاءاللہ، ضرور انشاءاللہ۔ پرسوں تک سارے نال گپ ہوسی۔ انشاءاللہ، جزاک اللہ۔ چلو، چلو جناب۔ ککڑی جلا ہن۔ اے آنا مکی کوئی کھوالا پیالا، میں دوستا کیا کھانا پیانا اس کی۔ ہاں، تو چلو جناب، ہن اگے جلنے ہیں۔ ہاں جی، بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ جناب، تکی سکنے ہو ڈڈیال بازار وچ آئی گیا تے اتھے نال ککڑی پہنچی ہے تے راشد شبیر پہنچی۔ ہاں جی راشد صاحب، پہنچی گئے ہو؟ پہنچی ہے، پہنچی ہے۔ تے ہن بازار آئی گیا، دیر نہ کرنے، جلنے آں، نیرا پینا پیا تے شاپنگ میں مکانے آں۔ تے کاکے نی، تساں بھتریے نی برتھ ڈے آیا ہونا، ظاہری گل ہے۔ تے تکساں کہ تایا کیڑا گفٹ گھنسی اپنے بھتریے دا۔ تے ہن اچھا، اچھا، ہن اچھا جناب، ہن اے جناب اساں ایک ہور پیارے یوٹیوبر ڈڈیال نے، مشہور یوٹیوبر، انہاں کی جناب ملنے آں۔ تے انہاں نال ذرا دو پھڑکاں شڑکاں ہوسن۔ صدف شاہ آفیشل۔ بسم اللہ، بڑے بڑے یوٹیوبر اساں ملسن۔ لیول میں آئے۔ بسم اللہ۔ صدف شاہ آفیشل۔ ماشاءاللہ، سوہنے چینل بنی گئے، مبارک ہو۔ چینل نی کوئی پارٹی شارٹی، کوئی مار، کوئی کوئی نہیں۔ او سرکار چینل بنانے نی پارٹی ہونی بابا۔ انٹر تو ہوئی نا، ماشاءاللہ اچھا جی۔ تے جتنے بھی بھیناں بھرا جناب صدف شاہ آفیشل کی فالو کرنا، تے ودھیا قسم نے تساں ولاگ دسن۔ اے جناب عاجز صاحب دی گریٹ، بسم اللہ۔ السلام علیکم جی۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ خیریت ہے بھائی؟ صحت ہاں؟ اللہ نے شکر، ٹھیک ہو؟ کیا گپ ہے؟ اور سناؤ؟ اللہ نا شکر، الحمدللہ۔ ماشاءاللہ، پھر شاہ ہوراں کی چینل بنوائی دتا نے۔ شاہ ہوراں چینل بنایا ہے، بنوایا تے نہیں، اساں بنایا ہے نہیں، لیکن سٹارٹنگ نکی جی پارٹی ہونی ہے نا۔ او چلو، ہوئی جانی، خوشی ہوئی نا اساں کی۔ بھراں کی خوشی، کوئی مٹھا کھوالی ہن۔ خوشی تو اساں کی ہوئی سی۔ ویلکم یوٹیوب۔ اساں چلو چینل نہیں بنایا، پہلے کیمرہ بند ہی ہوئے۔ کیمرہ بند کری رکھنا ہے۔ ہاں، نہیں یار، بے غیرت قسم نا بندہ۔ جو سونا ماڑا کیمرہ آن سا آنا، کیمرہ بند ہے۔ راج صاحب کوئی بات سمجھایا کرو یا جے لومڑاں کی تے ککڑیاں کی۔ ہیلو۔ ہاں، ہاں۔ صدر صاحب، کیسا جیہڑا چینل؟ چھائے ہوئے دوستا، چھان گیا، چھان گیا۔ اج چلنے آں کوئی شاپنگ شاپنگ سوئی دسنے آں۔ ہاں جی، بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ جناب، آخر کار عوام علاقہ او بلے بلے شروع کیتی جی۔ او کھانے آنا۔ تے ہن جناب اساں جساں بازار ہے، نارکلی بازار ہے۔ تے اتھا جناب جلنے آں کاکے نے کوئی، راج صاحب، کوئی ٹی شرٹ وغیرہ، گرمی ہے ویسے بھی، تے میں نے کوئی ٹی شرٹ چاہیے نا، کیا آخنے ہو؟ جو بھی لانا وہ بھی لانا۔ او لجا کی دینا لائی کنے۔ یہ چٹنے سے استاد ہے۔ اے کیری ڈبہ جائی رہیا۔ چلو، اس دکانہ پہلے جلنے آں اپنے سجن دوست ہے۔ تے اتھا تکنے آں، انہاں کول کیا کیا موجود آ۔ السلام علیکم۔ ساج کیا حال ہے، ٹھیک ہو؟ بس ٹھیک ہے۔ کدھر گئے بلا ہور؟ گھر گئے وے۔ اے ماشاءاللہ اتھا ٹی شرٹاں یا پینٹاں شرٹاں، ہر شے اتھا اساں کی لبھی جاسی۔ تے اتھا جناب اساں اپنے کاکے نے کوئی گھننے آں، 3 سال نا بچہ ہوئی گیا، اس دا کوئی شرٹ، کوئی پینٹ شرٹ، کوئی ہور اچھی جی چیز ورائٹی چیک کراؤ۔ ٹریک سوٹ پاپا گرمی ہے۔ گرمیاں نے تو ہوسی نا، اساں کول گرمیاں نے کونی۔ کلیاں شرٹاں خالی۔ کلیاں شرٹاں۔ نکر شرٹاں کوئی ہے؟ شارٹ تو سی پاپا، نکا بچہ۔ چلو جناب، ہن تکنے آں، نہیں کتھا نا پسند ہے، پھر اگے کوئی بازار پھر جساں۔ اے جناب تکی سکنے ہو، کوئی ورائٹی شرٹی ہن جناب چیک کرنے آں۔ تے اس وچ اے دوسرا کلر ہے بلو وچ۔ واہ جی واہ، کیا ہے بات ہے، ماشاءاللہ۔ اے بھی خوبصورت ہے کہ گرمیاں ہی ہیں۔ راج صاحب کیا بنے، گرمیاں جی کچھ لگنا نے بچیاں سی؟ جی؟ ہاں، ہاں، الحمدللہ۔ ہاں، او ککڑی کھلتا وا، شاپنگ کرنے پے آں۔ تے ہن جناب استاد نالو نال چیزاں دسنے پے۔ تے ہن جناب اے کوئی شرٹ، اے جناب نکر ہے۔ تے ٹی شرٹ ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ چلو جناب، انہاں سلیکٹ کرنے پھر تساں دسنے۔ جی ماڑی بھیناں تے بھراؤ جناب، اس شاپا چ کوئی خاص ورائٹی اتنی پسند نہیں آئی۔ تے ہن جناب بازار جلنے آں، مزید ادھر بھی دکاناں شاناں تھیاں۔ نہ، اے اس وچ کڑا بلیک۔ آہو، کاٹن وچ۔ کاٹن یار بھائی۔ کاٹن ہے بابا، واش اینڈ ویئر ہے۔ پتلا ہے۔ ہے ہی پتلا ہے کاٹن۔ لون وچ۔ ہور کہڑے بچیاں نے کہڑی کہڑی ورائٹی ہے اساں کول؟ چلو جناب، اندر جلنے آں، انہاں کول چیک کرنے آں کہ بچیاں نے کہڑی کہڑی ورائٹی ہے۔ ماشاءاللہ، دکاناں پر ماشاءاللہ بڑے بڑے خوبصورت بچیاں نے، بچیاں نے سارے سوٹ تساں کی اتھا ملی سکسن۔ ٹھیک ہے۔ ماڑا نکا 3 سال نا، 3 سال نا بچہ کل۔ تے اس نا کوئی سپیشل جا کوئی سوٹ؟ کرتے ہیں سارے کول امپورٹڈ۔ بہت اچھی چیز دسو۔ تے اے جناب تکی سکنے ہو، تے ہن جناب اساں ورائٹی چیک کرنے، جیہڑی ورائٹی پسند ہے صرف دسنے آں۔ بالکل جناب، ورائٹی شائٹی چیک کری رہے سے ہاں۔ ایک اے چٹا سوٹ ہے، ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ جناب، اے تے یہ جی دوستو، آخر کار پہنچے ہیں جتھے اے تکی سکنے ہو، ماشاءاللہ خوبصورت ہے، فروزی ہے۔ تے اس تو علاوہ ماڑا پتر شہزادہ ہے، شہزادے تے کوئی شہزادی نہیں۔ اچھی چیز ہے، پینٹ شرٹ آخسو، پینٹ شرٹ۔ پینٹ شرٹ آئی ہے، پینٹ شرٹ۔ ہن جناب بھائی پینٹ شرٹ کڈنے تے او اساں دسنے انہاں کول کہڑی کہڑی ورائٹی۔ اے بھینو تے بھراؤ جناب تکی سکنے ہو، اے سوٹ ماشاءاللہ وائٹ وچ ہے، پسند کری کندا اپنے کاکے تے۔ تے ماشاءاللہ اس نی برتھ ڈے ہی ہے۔ تے برتھ ڈے پر ماشاءاللہ کوئی خوبصورت چیز کنی۔ ویسے کیا بنے، ٹھیک ہے، سوہنا ہے نا؟ ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ خوبصورت ہے نا؟ تے چلو جناب استاد جی، اے پیک کرو، اس نی شلوار شلوار تکی کنو، اچھی جینز۔ کوئی کمی بیشی ہوئی جناب چیک کری کنو۔ ٹراؤزر ہے۔ ٹراؤزر ہے، آج کل چلنے ٹراؤزر ہے بابا۔ ذرا بڑے ٹراؤزر لگا ہے، اتنا نہ لے۔ اے جناب اساں اے چائی کندا تے ہن اس تک کوئی کنے کوئی خوبصورت جا گفٹ۔ تے اے جناب سوٹ شوٹ اساں چائی کندا تے ہن اے تکی سکنے نارکلی بازار وچ جانے پیا۔ تے شام نا ٹائم ہے، خاموشی ہوئی گئی، سب بازار بند ہونا جانا۔ سر، اساں نہیرے ویلے نکلے آں۔ اساں نہیرا آیا جی، نہیرا آیا۔ تے ہن جناب جلنے آں، اے اک دکان نظر آئی اتھے اپر، تے اتھے کاکے تو کوئی تکنے کوئی گفٹ وغیرہ وی۔ چلو جناب، ہن اتھے اساں چلنے آں، اپنے کاکے تو کوئی تکساں۔ بن اپر ہے۔ اے اپر وی ہے دکان جی۔ اے ماشاءاللہ اک ملیاری دکاناں پہنچی آئے ہاں۔ تے اتھے سارے ماڑے، ویسا بھی اتھے تے دوئے سارے۔ او باہر نکل گیا، او دیکھو۔ ہاں، ادھر ہے، ادھر ہے۔ اے جناب کوئی، اے گڈے شڈے لگے ہوئے۔ تے چلو جناب، ہن تکنے آں کاکے تے کوئی چیز کننے آں۔ کیہڑی کوئی کننا؟ ہن تو اپنے آپ کی کاکا آخنے تے ہن پھر اساں میں کاکا نا، ماڑا نکا کاکا۔ چلو جناب، تکنے آں اس تک کننے آں۔ اے جناب، تکی سکنے ہو، اے کوئی گڈی کڈی، استاد نا بڑی ڈانساں مارنی جی، واہ جی واہ، واہ۔ مڑی نسی بنی، پہلے پھرنی۔ پہلے پھرنی، پھر بعد ہی نچنی۔ واہ واہ، پہلے تے کوئی ڈانساں شانساں کری رہی، واہ واہ واہ۔ اے تے کیا مڑی نسی بنی تے، واہ جی واہ۔ چلو ہن تکنے اساں کیا بننا۔ جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، اگے اساں کی گڈی نچنا تکی سی تے نسی پینی سی۔ تے آ جناب اساں گڈی کاکے تے پسند کری کندی۔ تے ہن جناب جساں ماڑے کاکے ظاہر ہے اس نی برتھ ڈے تے سپیشل کوئی چیز تے ہونی چاہینی نا۔ تے ہن جناب اے گڈی چائی کندی۔ تے اس تو بعد جناب ہن تکنے آں مزید ہور کہ اپنے کاکے تے کوئی چیزاں شیزاں کناں۔ دو اتھا بھکھڑ پے ماڑے پچھے، آنے کوئی کھوال پیال، چلو انہاں نے بارے کوئی سوچساں۔ ہاں جی بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ جناب، فائنلی ماشاءاللہ شاپنگ شاپنگ ہوئی گئی۔ جناب عمر گفٹس بریسٹر سار پلازے وچ انہاں نی شاپ ہے، اتھوں جناب اساں چیزاں شیزاں چائی کندیاں۔ تاں ہن جناب جلنے اگے تکنے کہڑے سلسلے تے کہڑے معاملات ہونے، اے چیک کرانے تے دوئے دوئے پتہ نہیں کدھر نٹھے، او نٹھے جانے پے۔ تے چلو ہن جلنے آں بازار تے پھر تساں ملنے آں بعد وچ۔ اے جناب تکی سکنے ہو راشد شبیر صاحب تے ککڑی آئے گئے۔ اے جناب پھوکاں شوکاں چاڑی رہے۔ واہ جی واہ۔ اے میرا کیوٹ فین وی آئی گیا تے پاپا دتا وی او بیٹھے ہوئے جنے۔ میں ساں پھوکاں چاڑی گنو۔ کیاں کہ ظاہری گل ہے، اے دوئے تائے، اک او تایا بیٹھا ہوا تے اے اس نا بھرا نکا۔ اے تایا اس نا۔ اے بھرا، اے بھرا، اے ترے تائے بیٹھے ہوئے۔ ہیں؟ بن۔ بن آؤٹ سائیڈ۔ ہاں جی، بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ جناب، کیک شیک کنی تے گھر آئی گئے، ساتھ دسیا سا کہ راشد شبیر تے ککڑی ماڑے نکے نے تائے، ظاہری گل پھوکاں شوکاں چانے پے سے، تے انہاں پھوکاں شوکاں ماشاءاللہ ریڈی ہوئی گیاں، تے لگنے نا کم ہوئی گیا۔ تایا شرم نہیں اچھنی اے؟ او تو بڈھا جنا 75 سالاں تو باوا ہے۔ تے اجے وی نا چاچا آخو، لکھ لعنت تساں تہاڑی زندگی پر۔ تے کو بات دتیا، آنا میں نکا آں، 75 سالاں باوا۔ جے او تے ظاہر 70 سال انہاں نی عمر ہے پاپا، تو وی پاپا 50 تو اوپر ہے، گارنٹی ہے۔ اے بہت بڑا دنیا نا جوک ہے۔ چلو جناب، ہن پھوکاں شوکاں ریڈی کری کنے آں، تے پھر تساں ملنے آں۔ ہاں جی، بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ، آخر کار جناب ہن ماشاءاللہ کھانا شانا وی لگانا، راشد شبیر اے واسطے بنا پیا، جلدی کھانا دیو۔ یرا لبھی جاسی کیا ماں واسطے بنا ہے نا، کوئی بے ہوش ہونا ہے۔ روٹی ان کی نہیں آنا۔ روٹی ہے تے کون اچھنی پینی جی، بلے بلے ہے تے کون گش پینی سی۔ اے مائمہ بھی آ گئی ہے۔ ہیلو آخیل، ہیلو۔ اج اس نی برتھ ڈے ہے جی، ماشاءاللہ چمکنا پیا ماڑا پتر۔ تے بالکل جناب، ہن کھانا شانا اساں وی کھاساں تے نال نال پھر تساں دسنے رہساں۔ اے جناب تکی سکنے آ، فائنلی کھانا شانا وی آئی گیا۔ اے جناب چاول ریڈی ہوئی گئے سے، بنائے سے، تساں دسے سے۔ ککڑی ہو جا۔ اے چائنی نوڈل وی آئی گئے۔ تے اے پار ککڑی بیٹھی وی، راشد شبیر، پاپا دتا تے لٹل فین تے مائمہ۔ تے آخیل اے بیٹھا۔ آخیل، ہیلو۔ ہیپی برتھ ڈے۔ آخیل اے برتھ ڈے ہے جی، ماشاءاللہ۔ ہاں، ہیپی برتھ ڈے کرسو۔ تے جناب چوزا وی ریڈی ہوئی گیا، ماشاءاللہ، اے وی ہوئی گیا۔ اے جناب تکی سکنے ہو، فائنلی چائنی نوڈل بائی گھندے۔ تے انہاں کی ہن مارساں ٹرائی، اپنے آخیل کی کھوالساں۔ آخیل بسم اللہ کرو، بسم اللہ الرحمن الرحیم۔ تے بالکل جناب، اے کھانا تے میں ٹرائی ماراں۔ ہاں، ہاں، آپو بنائے، ودھیا قسم نے۔ ککڑی تے کھائی دا، چاول کھانے ہو؟ نہ، نہ، ودھیا قسم نے بنتے ہوئے۔ تے او جناب پاپا دتا کھانے پے، نکا لٹل فین کھانا، تے راشد شبیر صاحب وی شروع کرنے۔ تے چلو جناب، جلدی جلدی کھانا کھانے آں، تے اس تو بعد پھر انشاءاللہ کیک کٹساں، جانی دشمن واسطے پہنچنے آں۔ ہاں جی، بالکل ماڑیاں بھینو تے بھراؤ، جناب والا تساں پتہ ہے کہ دنیا نا واحد ماڑا جانی دشمن آ۔ تساں پتہ دنیا نے جس کونے پر ویڑ آ، تے میں بلا تے پہنچی جناب۔ بسم اللہ، بسم اللہ، جانی دشمن، میرا جانی دشمن۔ ہیپی برتھ ڈے جی، ماڑی برتھ ڈے نہیں، ماڑے پترے نی برتھ ڈے۔ بسم اللہ۔ پاپے، ماشاءاللہ۔ اور سناؤ، کیسا رہا سفر؟ میرے تے آندے نے۔ واہ جی واہ۔ ہیپی برتھ ڈے گفٹ ماڑے تے آندا نے۔ کھیلنا تسی۔ تے جانی دشمن سے پتہ کھانے پر تے ٹھے ٹھے جانا نا، کھانا اس کی کوئی کاف نہیں دسدی، پر دسنا چھوڑنا او وی نہیں۔ تے ہن اللہ یا رٹا پہنچی گیا۔ تے ماڑے کھانے نا جناب بے شک دو ترے دیگاں، ثاقب صاحب، دو ترے دیگاں نا آرڈر کری ہونا۔ جی؟ میں کھائی رہیا۔ ثاقب کھاسی نا۔ جی؟ جناب، میں ہن دو ترے دیگاں آرڈر کرنا، ثاقب ہوئی گیا، پھر اس نے ملنے ہیں۔ آ جناب، تکی سکنے ہو، پھوکاں شوکاں لگی گیاں، تے آخر کار جس بندے پوری دیہاڑ ویٹ سا، کھانے شانے پکائے، پر میں اتنا خوش ہویا، کھانے نا دیوانہ بندہ اج کھانا نہیں کھائی رہا۔ ثاقب صاحب، کیا انکشاف ہے؟ کیا جی، بدنام کیا کیتا؟ عوام تو تکی رہی سی پہلے ہی۔ کوئی گیا آزاد کشمیر نے آخری کونے پر گیا، اتھے بھی لوگاں یہ پوچھیا۔ اتھے بھی نہیں چلیا تو کی؟ نہ، نہ، اتھے بھی لوگاں یہ پوچھیا، انہاں آیا جانی دشمن سنے مگر کیاں پیارا؟ میں جانی دشمن۔ میں کہا پاپے ریکویسٹ کیتی، میں بارڈر پر گئے سے ہو۔ اتھے سٹی چا بارڈر تو پار، داساں نی جان چھٹے آ۔ وہ پکے دشمن ہونی نا۔ ہاں۔ اے جناب، چلو کھانا نہیں کھانے پر سویٹ ڈش کھاسی نہیں، یہ گل ہے۔ پیار محبت ہے نا۔ چلو جی، تھینک یو، جزاک اللہ۔ اساں نی کال پر پہنچی ہے، ماڑے نکے کاکے نے برتھ ڈے سیلیبریٹ کرنے۔ یہ گل ہے۔ او، نکا کچھ بنا۔ جی، جی۔ کیا کھاسی؟ کہ سویٹ کھاسی؟ ٹھیک ہے۔ تے چلو جناب، ہن کھانا، اے جناب، کھانا تاں اساں کھائی رہے ہاں۔ تے اے میں قسم ہے، بہت بڑا دھماکہ خبر ہے کہ ثاقب بھائی کھانا نہیں کھاتا۔ کیا نام، بہت بڑی خبر ہے۔ سامنے، سامنے۔ سوشل میڈیا پر ہنگامہ ہو گیا۔ ہنگامہ، وائرل حرکت کرنے پہ گل۔ سوشل میڈیا پر حرکت کر گئی۔ ہیپی برتھ ڈے۔ اوئے۔ پتہ لگا ہی؟ بڑا ڈینجرس لا سرا۔ جی، کل ہو رہا۔ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Rahi. Happy birthday. عثمان، تو بلے مارے، کیک کتھوں لوڑ سکا؟ اے بہت سخت ہے۔ واہ۔ عثمان، ایک دفعہ پھر پھوک مارے۔ ہن پکھا لاؤ، ہن بوئے۔ آہو۔ ہن پکھا لاؤ۔ عثمان پھوک مارے نا، بڑے گئے تے۔ یہ بھی تک سٹارٹ ہو جانی ہے۔ یہ بہن تو والی پھوک مارے، پھر سٹارٹ ہوا ہے۔ کہڑیاں بتیاں نے، او جڑیاں وی سی نہیں۔ نہیں، عثمان۔ یہ تو پھر بولے۔ او اے جی نہیں۔ پچھے آ کے نہ کہ بارش اٹھ سو۔ یہ تک؟ یہ مارا بڑھیا ہے۔ سگریٹ بھائی چھوڑ پاپا، یہ پیچھے جاؤ، پیچھے، پیچھے جاؤ۔ To you. Happy birthday to you. Happy birthday dear Rahi. بس ٹھیک۔ جی سمجھ لو۔ بنی نہیں۔ کیک شیک ہن کٹن گیا جی، ہن چھوٹے کھلایا جائی رہیا کیک۔ مبارک نے عثمان صاحب۔ دے اور بیٹی پیدا ہویا ہے۔ میں 3 سال ہوئی۔ اچھا، 3 سال۔ 3 سال پرانا ہوئی گیا، اساں مبارک دے سا ہن آیا۔ یہ ساسی آپ ہوئی۔ ہیلو، کھاؤ۔ ہیلو، ماشاءاللہ۔ شاباش۔ پرانا ہوئی گیا، اساں مبارک دے سا ہن آیا۔ یہ ساسی آپ ہوئی۔ ہیلو، کھاؤ۔ ادھر مار۔ ہیلو، ماشاءاللہ۔ شاباش۔ یہ کیا عثمان صاحب؟ جی، جی۔ برتھ ڈے اس نی آ، چٹی آپ اڑے ہوئے۔ ہاں، میں جانے دشمن کی کھواساں۔ پہلے کھا، پہلے منہ چ کھا۔ ماشاءاللہ۔ واہ جی واہ، واہ جی واہ، ماشاءاللہ۔ مائمہ میرا ادھر ہے۔ ایسا مائمہ ہی کھوالی رہے ہیں، ادھر اچھی ویڈیو۔ اے ہے۔ ہائے نا۔ یہ مائمہ کھاؤ۔ ہاں۔ میٹھا کونی؟ نائس۔ کون پسند آیا سی؟ ہاں، پر اتنے جناب، ماشاءاللہ۔ مبارک نے 50 سال پورے ہونے نے۔ شکریہ جی۔ 50 مکمل ہوئی گئی ہے انہاں۔ عثمان نے؟ ہاں، ہاں۔ 50 کراس کری گیا۔ اگے جائی ایک اور گل ہے، اس نے بانی ہے۔ ویڈیو، ویڈیو، ویڈیو تو ہٹی دے۔ ویڈیو چ ہی جا، پر یہ بنا نہیں دینا۔ اے جناب، تکی سکنے ہو، عاقل صاحب آخر کار تھوڑے آئی گئے۔ تے اے عاقل دا بالو، ماشاءاللہ کتنا خوبصورت بالو ہے۔ تے ایک اور ہے گفٹ مائمہ اوپن کری رہی۔ واہ جی واہ۔ گڈی عاقل نی ہے نا، عاقل نی گڈی ہے، ماشاءاللہ۔ تے کتنا گفٹ اوپن ہوئی رہی۔ تے ماشاءاللہ بڑی خوبصورت گڈی ہے جناب۔ اے اساں دسنے آں۔ اے تکی سکنے عاقل ماشاءاللہ خوش ہوئی گیا جناب۔ اے گڈی تکی سکنے ماشاءاللہ بڑی خوبصورت گڈی ہے، لیمبورگینی۔ واہ جی واہ، کیا ہی بات ہے۔ اے تکی سکنے ہو جناب، جیڑی میں عاقل تے گڈی گھندی سی، اے ماشاءاللہ بڑی خوبصورت ہے۔ ہن اس کی جیڑا بھویاں رکھنے نا، تے اس کی تساں کی چلائی وی دسنے آں۔ واہ، واہ جی واہ، تکو۔ ہیں؟ ڈانس ماری رہی، واہ جی واہ، کیا ہی بات ہے۔ او نصیب ہی ہے، اوئے۔ گڈی گئی، او موٹر سائیکل جناب، گڈی ہن ٹرن کری تے مائما اس کی تکی رہی۔ تے ابو کیک کھانے پے۔ اے تکی سکنے ہو جناب، آخر صاحب ہن اپنی گڈی نا آپریشن کری رہے۔ آخر گڈی چلاؤ۔ او واہ جی واہ، کندھا ہی ٹکر مارنا پیا۔ ادھر ٹرن کرو۔ چلو ہن دباؤ۔ واہ جی واہ، گڈی نصیحت ٹکراں لئی گیاں آخر۔ واہ جی واہ، ماشاءاللہ خوش ہوئی گیا۔ پچھے ہوئی جاؤ جی، پچھے ہوئی جاؤ سارے۔ آخر گڈی چلائی رہیا۔ اے گڈی گئی۔ واہ جی واہ۔